اڄ اساں تہیہ کر گھنوں، اے سوچ گھنوں کہ اللہ تبارک و تعالیٰ کوں منا گھنݨے، اللہ دے محبوب کوں راضی کر گھنݨے۔ جے اے ہستیاں راضی تھی ڳئیاں، سمجھ گھنو اتھے وی بہتر ہے تے اڳاں تاں ول خیر خواہی تھی ویسی۔ جے اگر اے ݙو ہستیاں ساݙے کنوں ناراض رہیاں، اساں جو ساری زندگی دے اندر کیتا ہے، اساں نہیں ڄاݨدے اساں کیا کیتا ہے۔ کتنے خطا کار ہیں، کتنے گناہ گار ہیں۔ ہر بندہ اپݨے آپ دے اندر گریبان اچ جھاتی مارے تو کتنا گناہ گار ہے۔ کیا اوکوں توبہ نہیں کرݨی چاہیدی؟ اوکوں نہیں آکھݨا چاہیدا کہ مولا مہربانی فرما، تیرے محبوب دی امت ہے؟ ندامت گھن آوے، ہنجوں وہاوے چا، اگر اوندیاں ہنجوں نکل آئین، رب تاں بڑا غفور الرحیم ہے۔ ندامت آ ونڄݨا، گناہگار ہووݨ دا اوکوں احساس تھی ونڄݨا، اے احساس ہی دراصل مغفرت طلب کرݨ دی اے ݙسیندا پئے احساس کہ اے مغفرت چاہندا ہے، اے طلب ہے مغفرت دی کہ اللہ ساݙی مغفرت فرما۔ اور فرمایا کہ اے عشرہ، جیویں پچھلا عشرہ رحمت دا ساݙے کنوں رخصت تھی ڳئے، اے عشرہ وی ایویں رخصت تھی ویسی۔ اے گھڑیاں دوبارہ ول ساݙے کول نہیں آوݨیاں۔ ہر انسان ڄاݨدا ہے، اگر او سوچے کہ میں جیڑھی غلطی پچھاں کر ڳیاں، او غلطی دوبارہ نہ دہراواں۔ او اپݨے اولاد کوں ݙساوے، اپݨے بھیݨیں بھراواں کوں ݙساوے، اپݨے دوست احباب کوں ݙساوے۔ او احسان کرے اپݨے آپ دے اتے۔ او ݙساوے کہ میݙے کنوں اے غلطی تھی ڳئی ہے، میݙے ٻچیو، اے غلطی تساں نہ کرائے۔ ہوں غلطی دی وجہ کر کے میں ٻہوں سارے نقصان کر کھڑا، ٻہوں سارے معاملات کر کھڑا۔ جے اگر او غلطی میں سدھار گھناں ہا، میں معافی طلب کر گھناں ہا، میں کہیں دا ݙیوݨے دار نہ تھیواں ہا، تاں ول رب تعالیٰ وی بخش ݙیوے ہا، رب دا محبوب وی بخش ݙیوے ہا۔ او غلطی نہ دہراوݨ واسطے اپݨی اولاد کوں ݙسایا ونڄے، اپݨے عزیز و اقارب کوں ݙسایا ونڄے۔